فرهنگ گفتار و فرهنگ رعایت نمودن قاعده‌های بی‌خطری حرکت در کوچه و مسیرهای سیرماشین که آن هم دو کنار دارد. جهتی از بنبست کمونیکاسیونی رها گردیدن در زمان صاحب استقلالی هزارها کیلومتر راهها با صفت بلند تعمیر و تجدید گردیدند. حالا به خاطر فرهنگ راهداری در هر کنار موافق افتاده مسیرهای ماشینگرد قلمرو کشور سیمتورهای مخصوصی پاسپورت‌ها گذاشته شده است تا رانندگان و مسافران از آنها استفاده نمایند و با این وسیله در تازگی و آزاده نگاه داشتن محیط زیست سهمگذار باشند. با در نظر داشت این مسئله مهم از جانب بازرسی دولتی اتومبیلی کشور نقشه چاره‌بینی‌ها تهیه گردیده جهتی در عمل تطبیق نمودن آن منتظم کارهای معرفتی فهماندهی صورت می‌گیرند. در چاره‌بینی‌های مقصدناک خود مسئولین به دایره وسیع رانندگان و مسافران تاکید می‌نمایند که هنگام حرکت نمودن توسط مسیرهای ماشینگرد هیچگاه از داخل واسطه نقلیات به دو کنار راه‌ها خلطه‌های سلیفانی و ظرف‌های پلاستیکی و دیگر پرتاب‌های سخت معیشی را نپرتایند، زیرا این عمل خلاف فرهنگ و مدنیت ساحه مسافربری دانسته شده باعث کاستگی حدود محل و معرفت اکولوژی می‌گردد. مشاهده‌ها نشان می‌دهند که بعضی از رانندگان واسطه‌های نقلیات بارکش نیز هنگام انتقال بارهای پاشخورنده به مثل شغل و مصالح دیگری ساختمانی از پرده‌های حمایوی استفاده نکرده حرکت می‌نمایند. این عامل باعث پاش خوردن مصالح ساختمانی در راه‌های ماشینگرد می‌گردد که به حسن زیبای محیط و اطراف کاستگی دیگر ایجاد می‌نماید. کارمندان ریاست بازرسی دولتی اتومبیلی وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان باشند نسبت چنین رانندگان قانونستیز در اساس ماده‌های داخلدار کودکس حقوق ویرانکنی مأموری جمهوری تاجیکستان اسناد مأموری ترتیب می‌دهند. مورد به ذکر خاص است که واقعاً چنین راه‌های وسیع هموار طبیعت نظرربا از دو جانب نشانه و علامت‌های کمونیکاسیونی و مهم است با مقصد تأمین بی‌خطری حرکت رانندگان و شهروندان در بین این راه‌های تخت و هموار سطح‌های بتونی از طرف کنار راست آن باشد مانعگاه‌های آهنین که جایگزین شده‌اند در 4 فصل سال می‌توان واسطه نقلیات را راحت و منظم اداره کرد. حرکت موزون ماشین آواز پست محرک از آن شهادت می‌دهد که واسطه‌های نقلیات به مانعه به بلندی‌ها می‌براید. از چنین شرایط کمونیکاسیونی نه راننده خسته می‌شود و نه مسافر بی‌حال. تنها از هر یک نفر اشتراکچی حرکت فرهنگ بلند راهنوردی، احترام خود به محیط زیست، مسئولیت بیشتر تازه و آزاده نگاه داشتن حدود مسیرهای ماشینگرد را تقاضا می‌نماید. از این لحاظ می‌باید همه گونه راه‌ها را در حالت آباد و تازه و آزاده نگاه داشته دو کنار آن را هرچی بیشتر سبز و خرم گردانی نمود. برای تربیت حقوقی رانندگان مسافربری مسیرهای منطقوی و بین شهری و شهروندان توسط شاهراه حرکت کننده می باید چاره‌بینی‌های سودمند و کارهای نتیجه بخش را راه اندازی نموده با این وسیله باز هم فرهنگ اشتراکیان حرکت در راه را بلند برداشت. کارمندان شعبه بازرسی دولتی اتومبیلی ریاست وزارت کارهای داخلی در ولایت ختلان در حدود راه‌های ماشینگرد شهر و نواحی ولایت تدبیرهای لازمه اندیشیده یک قطار قاعده‌ستیزی‌های رانندگان را آشکار نمودند. محض با جرم رعایت نگردیدن قاعده‌های حرکت در راه طی 4 ماه سال 2025 در قلمرو مسیرهای ماشینگرد ولایت ختلان 128 حادثه راه و نقلیاتی به قید گرفته شده. بر اثر آن 78 نفر هلاک و 146 نفر دیگر جراحت‌های گوناگون جسمانی برداشته در بیمارخانه‌ها بستری گردیدند. کارمندان بازرسی دولتی اتومبیلی اظهار نگرانی می‌نمایند که بیشتری صدمه‌های رخ داده یعنی 55 حادثه بنابر سبب از معیار مقرر شده بلند نمودن سرعت حرکت از جانب رانندگان به وقوع پیوسته است. با مقصد پیشگیری حالت‌های رخ دادن صدمه‌های راه و نقلیاتی در پی بلند نمودن سرعت حرکت
کارمندان مسئولی بازرسی دولتی автомобили ولایت ختلان در مسیرهای دارای شدتناکیش بلند پیوسته رید و چاره‌بینی‌های مقصدناک را وسعت می‌دهند. در پی دایر نمودن چنین یک چاره‌بینی مقصدناک، ناظران راه در قلمرو ولایت ختلان 3437 حالت قاعده ویرانکنی را آشکار نمودند که 720 دلیل آن از معیار مقرر گردیده بلند نمودن سرعت حرکت واسطه نقلیات از جانب رانندگان می باشد. برای مثال ساکن شهر لیوکند بوی محمد عزیزوف راننده автомашین تمغه جیتور رقم‌های قید دولتیش 0009 RQ03 ساکن ناحیه یابان حسین توردیف راننده واسطه نقلیات تمغه مرسدس بنز رقم‌های قید دولتیش 8958 MA03 ساکن ناحیه کشانیان بختاور بابابکوف راننده واسطه نقلیات تمغه خوندای رقم‌های قید دولتیش 0007 GN10 ساکن ناحیه سینا سیفالله عبداللهیف راننده واسطه نقلیات تمغه تایوتا رقم‌های قید دولتیش 0555 WO01 ساکن ناحیه رودکی زیندین سنگینوف راننده واسطه نقلیات تمغه ایان رقم‌های قید دولتیش 0654 TT10 ساکن ناحیه قبادیان عربشاه عملداروف راننده واسطه نقلیات تمغه BID رقم‌های قید دولتیش 2026 YW01 ساکنان شهر دوشنبه علیشیر شریفوف راننده واسطه نقلیات تمغه ایان رقم‌های قید دولتیش 55 95 TT09 محمدالله سفروف راننده واسطه نقلیات تمغه اوپل علامت‌های قید دولتیش 3211 MM01 ساکن ناحیه خراسان عمران سعدالله‌زاده راننده واسطه نقلیات تمغه مرسدس بنز رقم‌های قید دولتیش 1387 RR01 با سبب بلند نمودن سرعت حرکت واسطه نقلیاتیشان بازداشت شده. در اساس طلبات ماده 325 قسم 1 کودکس حقوق ویرانکنی ماموری جمهوری تاجیکستان نسبتشان پروتکل‌های ماموری ترتیب داده شد. در دایره چاره‌بینی مذکور ناظران شعبه بازرسی دولتی автомобили ریاست وزارت کارهای داخلی در ولایت ختلان 2662 دلیل قاعده ستیزی‌های رانندگان واسطه نقلیات را معین نموده نسبتشان طبق طلبات ماده‌های داخلدار کودکس حقوق ویرانکنی ماموری جمهوری تاجیکستان اسناد ماموری ترتیب دادند. از این شماره 29 دلیل اطاعت نکردن رانندگان به رنگ سرخ چراغک راهنما 7 دلیل در حالت مستی 4 حالت به داشتن شهادتنامه رانندگی 8 حالت به اجازتنامه استفاده سیاه شیشه و خیره اداره نمودن واسطه نقلیات و مانند به این چندی دیگر است. با مقصد پیشگیری از برمحل ویران شدن راه‌های автомобилгард و به معیارها مطابق نمودن بارهای تقسیم نشونده و گرانوزن در واسطه‌های نقلیاتی بارکش امروزها در قلمرو کشور بیش از 42 نقطه‌های برکشی فعالیت می‌کند. در نقطه‌های برکشی ناظران خدمات دولتی نظارت و تنظیم در ساحه نقلیات در هماهنگی با کارمندان مرکز سرتیفیکاسیون کنونی کار و خدمترسانی وزارت نقلیات جمهوری تاجیکستان فعالیت میبرند. الان در این بخش برنامه از فعالیت نقطه دیدبانی منطقه رشد خدمات دولتی نظارت و تنظیم در ساحه نقلیات در شهر نورک برایتان معلومات میدهیم. باعث افتخار و سرفرازی است که تاجیکستان صاحب استقلال امروزها در همه سمت و ساحه به دستاوردهای بزرگ و پیشرفت‌های بی‌سابقه نائل گردیده ایستاده است. از جمله آن ساحه راه و کمونیکاسیون می باشد. مسیرهای نوساخت و پر از ماشین و برکشات که به طلبات و معیارهای بین المللی زمان معاصر جوابگو می باشند سیمای هر یک شهر و منطقه و هر گوشه و کنار این کشور افسانوی را کلاً دیگرگون می نماید. عملی نمودن چنین عزم و تشبث قبل از همه به خاطر حرکت راحت و بی‌خطری شهروندان روانه گردیده دور آنها را نزدیک می سازد و با این وسیله باز هم در بلند برداشتن شرایط و زندگی شایسته ساکنان مساعدت می نماید. مسئله ساختمان، تجدید و از نوسازی راه‌های دارای اهمیت بین المللی و جمهوریوی و منطقوی
از ابتدای سالهای صاحب استقلالی در مد توجه دولت و حکومت کشور قرار داشت. نگهداری حالت راه و شاهراهای ماشینگرد و پیشگیری از برمحل ویرانشوی آن یکی از مسئله‌های مهم ساحه حساب می‌یابد. الان فعالیت نقطه‌های برکشی و دیدبانگاه‌های دائم عمل کننده منطقه رشتی خدمات دولتی نظارت و تنظیم در ساحه نقلیات و کارخانه واحد دولتی مرکز سرتیفیکاسیون کنونی و کار و خدمتبری ساحه نقلیات را مورد بررسی قرار خواهیم داد. در 3 سال ما فعالیت میکنیم. یکی از سمت‌های ما این دادن سرتیفیکات مطابقت، دوم این دادن سرتیفیکات صلاحیت ناکی و سرتیفیکات برکشی میباشد. از روی طلبات قرار حکومت جمهوری تاجیکستان تحت رقم 779 از سال 2006 تاکید کرده می شود که قاعده های از راه های اتومبیلگرد گذشتن واسطه های نقلیات و با وزن و اندازه از معیارهای مقرر شده زیادن. این قرارها در ما هستند و ما از روی همین قرار عمل کرده امروز از ویرانشوی برمحل نگاه داشتن راه ها رو وظیفه اولین درجه خود می شماریم. امروز 32 نقطه برکشی در سراسر جمهوری فعالیت میکنند. در آنها 47 واسطه های تجهیزات های وزن چینکنی گذاشته شدند، نصب و وصل کرده شدند و ما قریب پورا گفته میتونیم که واسطه های نقلیاتی که با وزن ها و اندازه های زیاد وارد میشوند در این نقطه های برکشی به تنظیم درآورده میشوند. وزن هایی که از معیارهای مقرره قرار حکومت جمهوری تاجیکستان تحت رقم 709 زیادند، آنها در این نقطه های برکشی به تنظیم درآورده میشن، بعد آنها وارد مثلا این یا آن شهر میگردند. باید یادآور شد که فعالیت خدمات دولتی نظارت و تنظیم در ساحه نقلیات از ابتدای تأسیس تا کنون در سمت نظارت و تنظیم واسطه‌های نقلیات مسافربر، بارکش، اینچنین نگهداری حالت راه‌های اتومبیلگرد و پیشگیری از برمحل ویرانشوی آن، تأمین نمودن خدمت‌رسانی‌های بخش بار و مسافربری روانه گردیده جهت رشد باثبات ساحه راه و کمونیکاسیا نقش مهم دارد. طلبات قرار حکومت جمهوری تاجیکستان تاکیدهای پی در پی راهبری دولت ما را وظیفه دار کرد که ما باید که رو به تجهیزات‌های معاصر وزن چینکنی بیاریم. یعنی او تجهیزاتی که تا امروز در کارخانه کار میکنن، البته آنها امروز فعالیت دارند، ولی وارد و نصب و وصل تجهیزات معاصر برکشی امروز وظیفه اولین درجه به حساب میاد و از طرف راهبریت وزارت نقلیات جمهوری تاجیکستان، از طرف راهبری خدمات دولتی نظارت و تنظیم در ساحه نقلیات، این چنین از طرف دیرکتوری کارخانه واحد دولتی مرکز سرتیفیکاسیون کنونی کار و خدمات ساحه نقلیات امروز وظیفه گذاشته است در نزد ما متخصصان که ما باید که از خارج کشور تجهیزات معاصر برکشی وارد نماییم. این تاکیدها، این سپارش‌ها البته نتیجه دادن و ما یک مقدار تجهیزات وزن چینکنی از جمهوری خلقی چین وارد کردیم. در برابر این با یک مقدار تجهیزات از جمهوری ترکیه وارد کردیم و امروز با سری بلند گفتن میتونیم که در نقطه‌های برکشی شهر نارک، در نقطه‌های برکشی ناحیه فیض‌آباد و در نقطه‌های برکشی ناحیه باختر امروز این تجهیزات‌های معاصر وزن چینکنی فعالیت میکنند و به طلبات امروزه قرارهای حکومت جمهوری تاجیکستان آنها جوابگو هستند. مورد به ذکر است که دیدبانگاه‌های دائم عمل کننده خدمات دولتی نظارت و تنظیم در ساحه نقلیات در شفت مسیر ماشینگرد دوشنبه وحدت فیض‌آباد رشت و دوشنبه وحدت نارک ساخته شده. در آن معاصرترین تجهیزات‌های وزن چینکنی نصب کرده شده است و مسیر ماشینگرد مذکور باشد پایتخت کشور را و ولایت مختار کوهستانی بدخشان می‌پیوندد. فعالیت دیدبانگاه‌ها به طور شبانه روزی براه مانده شده. در آن نظارتچیان منطقه رشتی خدمات دولتی نظارت و تنظیم در ساحه نقلیات و کارخانه واحد دولتی مرکز سرتیفیکاسیون کنونی کار و خدمتبری ساحه نقلیات خدمتبری می‌نمایند. در نقطه برکشی کارخانه با کارمندان خدمات دولتی نظارت و تنظیم در ساحه نقلیات و اکسپرتان فیلال کارخانه واحد دولتی مرکز سرتیفیکاسیون کنونی و کار خدمترسانی ساحه نقلیات وزارت نقلیات جمهوری تاجیکستان در نقطه برکشی با طرز جدول شبانه روزی فعالیت می‌نمایند. طبق قرار حکومت جمهوری تاجیکستان درباره وسعت دادن حساب برابرکنی‌های غیر نقدی
тамоми хизматрасониҳои нақлиётӣ дар минтақа пурра ба таври ғайринақдӣ баромонда шудааст ва тамоми таҷҳизотҳои вазнченкунӣ ва наворгирии камераҳои мушоҳидавӣ дар минтақа ба таври автоматикӣ баромонда шудааст, ки имрӯз ронанда аз воситаи нақлиёти худ нафаромада бор, вазн ва андозаи воситаи нақлиёти худро дар экрани калон дида метавонад. Ногуфта намонад, ки таҷҳизотҳои вазнченкунии воситаи нақлиёт, ки аз тарафи корхона баромонда шудааст, пеш аз ин дастии худкор буд, имрӯз ба таври автоматикӣ, яъне таҷҳизотҳои вазнченкунии воситаи нақлиёт худаш ба таври автоматикӣ бори воситаи нақлиётро баркашида ва чеки маълумоти муфассал дар бораи воситаи нақлиёт, вазн ва андозаи воситаи нақлиёт пурра ба таври автоматикӣ дар экрани калоне, ки шумо мушоҳида намуда истодаед, ба таври намудор мешавад. корхонаи воҳиди давлатии маркази сертификатсиякунонӣ кор ва хизматрасонии соҳаи нақлиёт ҳамчун мақоми сертификатсиякунонӣ дар соҳаи нақлиёт бо мақсади таъмини бехатарии ҳаракат дар самти хизматрасонии роҳу нақлиёт фаъолияти худро дар асоси қарорҳои ҳукумати ҷумҳурии Тоҷикистон, хадамоти давлатии назорат ва танзим дар соҳаи нақлиёт ва вазорати нақлиёти ҷумҳурии Тоҷикистон роҳандозӣ менамояд. натиҷаи ҳамин саъю кӯшишҳо буд, ки натиҷаи ман ҳамун супоришҳои вазорати нақлиёт, қарорҳои ҳукумати ҷумҳурии Тоҷикистон, хадамоти давлати назорат танзим дар соҳа, инчунин дирети корхона бевосита буд, ки нишондиҳандаҳои истеҳсоли мо ба як дар 3 моҳаи аввали соли ҷорӣ ба 136% расиданд ва қисми даромади буҷет ҳам аз ин ҳисоб таъмин шуд. ва рӯз то рӯз нигоҳ мекунем, ки дар корхона тамоми намуди фаъолият ба талаботҳои қарорҳои ҳукумати ҷумҳурии Тоҷикистон имрӯз мутобиқат мекунад ва ҷавобгоҳанд. раҳо хеле нақс шудааст. ма масалан тарозу бар мекашем, мезгарем, рафта омади сема, ки аз соли 2007 шуд меремием, назорати роҳ ҷиддӣ ба роҳ монда шудааст. Масалан масъалаи тарозу ва бори базнин бор намекунем, меъёри худмон қати ҳаракат карда истодаем. аз ронандагон хоҳиш мекунем, ки аз меъёр зиёд бор накунанд, чунки ҳамин қадар пул масраф шудааст, ҳамин роҳҳоро нақс кардиянд, ҳамин роҳҳо мақсад вайрон нашаванд, ки ҳам рафтугузор то чанд хуб бошад. гурӯҳи нозирони хадамоти давлатии назорат ва танзим дар соҳаи нақлиёт ва корхонаи воҳиди давлатии маркази сертификатсиякунонӣ ва кору хизматбарӣ дар соҳаи нақлиёт пайваста дар нуқтаҳои баркашӣ сафарбар гардида раванди боркашонии воситаҳои нақлиёти боркашро мавриди санҷиш қарор медиҳанд. бино ба иттилои масъулин, ронандагоне ки аз меъёри муқаррарӣ дар бордони воситаи нақлиёт зиёд бор гирифтанд ё худ барои риоя накардани қоидаҳои боркашонӣ бе иҷозатнома ба фаъолияти боркашонӣ машғул гардиданд, барои риоя накардани шарту талаботҳои иҷозатнома дар асоси кодекси ҳуқуқвайронкунии маъмурии ҷумҳурии Тоҷикистон нисбати соҳибони воситаҳои нақлиёт чораҳои қонунӣ андешида мешавад. баъд аз навсозии дидбонгоҳҳои нуқтаҳои баркашӣ ва таҷҳизотҳои вазнченкунии муосир, таҳлилҳо нишон медиҳанд, ки имрӯз маданияти боркашонии воситаи нақлиёт ҳам зиёд шуда, бороҳои гаронвазн ба меъёр мутобиқ гардонида шуда истодаанд. ронандагон ҳам хуб дарк карданд, ки боркашонии зиёди воситаи нақлиёт тадбирҳои мусбӣ дорад. гоҳо дар раванди бармаҳал вайрон намудани масирҳои мошингард ва ба ҳолатҳои садамавӣ овардани баъзе аз роҳҳову пулҳои автомобилгард, ки бо маблағҳои ниҳоят зиёд ва ҷаҳду талошҳои давлату ҳукумати кишвар бунёд гардидааст, ҷамъияту ширкатҳои боркашонӣ ва соҳибкорону ронандагони нақлиётҳои гаронвазн таъсиррасонанд. ҳоло ин ки тибқи талаботи моддаи 41 қонуни ҷумҳурии Тоҷикистон дар бораи роҳҳои автомобилгард ва фаъолияти роҳдорӣ, истифодабарандагони роҳҳои автомобилгардро вазифадор намудааст, ки масирҳои мошингардро вайрон накунанд ва ё амалҳои дигареро иҷро намоянд, ки он ба молу мулки роҳҳои мошингард зарар нарасад. ҳамасола шурӯъ аз 1 май то 31 август қарори ҳукумати ҷумҳурии Тоҷикистон таҳти рақами 779
аз 29 декабри соли 2006 дар бораи қоидаҳои аз роҳҳои автомобилгард гузаштани воситаҳои нақлиёт бо вазн ва андозаҳое ки аз меъёрҳои муқаррар гардида зиёданд амал мекунад. масъулин ба иттилои ронандагони воситаҳои нақлиёти боркаш мерасонанд ки баробари шурӯъ гардидани қарори мавсимӣ онҳо минбаъд тибқи талаботи қарори ҳукумати ҷумҳурии тоҷикистон таҳти рақами 779 дар вақту соати муқарраршуда танҳо шабона ҳаракат хоҳанд кард ва рӯзона аз соати 10 ҳаракати воситаҳои нақлиёти боркаш қатъ карда мешаванд. иҷроиши талаботи қарори мазкур бошад ҳамасола то 31 август сурат мегирад. дар ду самти даромадгоҳи шаҳри Душанбе, аз тарафи самти Бохтар Душанбе, аз дигар тараф аз тарафи Турсунзода Душанбе тарозаҳои муосири динамикӣ ба нақша гирифта шудааст. ва гуфта метавонем ки то ахири сол дар ду самти шаҳри Душанбе ин тарозаҳои динамикии муосир аллакай ворид карда мешаванд ва барои оянда насб васл карда мешаванд. ин чӣ медиҳад ҳамин тарозаҳои динамикии муосир? инҳо пурра қарорҳои ҳукумати ҷумҳурии Тоҷикистонро таъмин мекунанд, иҷрои қарорҳо таъмин мекунанд. яъне ки воситаҳои нақлиёте ки бо вазн андозаҳои аз меъёрҳо берун вақте ворид мешаванд дар ин нуқтаҳои баркашӣ аллакай ба танзим дароварда мешаванд. ӯ камбудию нуқсонҳое ки дар ин самт ҳастанд баъд аз насбу васли тарозаҳои муосир тибқи қарори ҳукумати ҷумҳурии Тоҷикистон аз байн мераванд. роҳҳои мошингар ки моликияти ҷамъиятист ва бо маблағҳои хеле зиёди давлату ҳукумати кишвар ҷаҳду талош ва кӯшишу заҳматҳои роҳсозону муҳандисон то ба ин сатҳ бунёд шудааст, амри зарурист ки пайваста аз харобшавии бармаҳал эмин нигоҳ дошта шавад. истифодабарӣ ва нигаҳдории роҳҳои автомобилгард тибқи меъёрҳои муқаррар гардидаи санадҳои меъёрии ҳуқуқӣ имконият медиҳад ки муҳлатҳои тӯлонии роҳҳо дар ҳолати хуби техникӣ ба истифодабарандагон хизмат намояд. бо назардошти ин масъалаи муҳим, махсусан рақамикунонии соҳа ва ҷиҳати пешгирӣ аз бармаҳал вайроншавии масирҳои мошингард аз ҷониби вазорати нақлиёти ҷумҳурии тоҷикистон дар дидбонгоҳҳои доимамалкунандаи минтақаи раштии хадамоти давлатии назорат ва танзим дар соҳаи нақлиёт низ таҷҳизотҳои муосири баркашӣ насб карда шудааст. ҳоло ҳам баъзе ҳолатҳое аст ки ронандаҳои воситаҳои нақлиёт имрӯз на ҳама вақт ба талаботҳои қарорҳо ва талаботҳои мо ҷавобгӯ ҳастанд. ворид кардани худи ҳамин таҷҳизотҳои воситаҳои баркашии муосир водор месозад ҳар як ронандаре ки дигар чунки ӯ дигар роҳи масалан саркашӣ кардан надорад, чунки вақте ки аз болои худи таҷҳизотҳои баркашии воситаи нақлиёт мегзарад вай хоҳу нохоҳ аллакай сабт мешавад, аллакай барномаҳои масалан рақамикунонӣ сабт мекунад онро, рақами мошин, худи мошин, мушаххасот дар бораи худи ҳар як ронанда дар ӯ вазну андоза дар ӯ табло намудор мегардад. худи ронанда аллакай мебинад ки вазн аз меъёрҳои тибқи қарор зиёданд ва мехоҳад намехоҳад аллакай вай дар дасти вай ҳуҷҷате метиҳем ки тасдиқ мекунад ки оё ҳамин аз меъёрҳои муқаррар намуда зиёд аст ё на. дигар масалан аз касе гила карда наметавонад, чунки ин дар барномаҳои махсус аллакай барнома таҳризӣ шудааст. ҳангоми бори воситаи нақлиёт зиёд буданашон дар дидбонгоҳ нуқтаи баркашии борҳо фароварда шуда ба дигар воситаи нақлиёт гузаронида шуда аз тарафи кормандони хадамоти давлатӣ ва танзим дар соҳаи нақлиёт протоколи ҳуқуқвайронкунии маъмурӣ тартиб дода мешавад. муайян намудани ҳаҷму вазни бор ва баркашии воситаҳои нақлиёти гаронвазн ин шабу рӯз на ҳолати қаблиро мемонад, зеро рақамикунонии соҳа ва чунин таҷҳизотҳои вазнченкунии муосир кори масъулинро ба маротиб сабук гардонидааст ва ронанда пас аз убури ин нуқта бо чашмони худ мебинаду шоҳид мегардад ки ӯ чӣ вазну андоза борро ба василаи ин роҳҳо интиқол медиҳад. дар сурати аз меъёр зиёд будани бор дар бордони воситаи нақлиёт ҳатман нисбати он ронанда бо дастрасии талаботи моддаи дахлдори кодекси ҳуқуқвайронкунии маъмурии ҷумҳурии тоҷикистон протоколи маъмурӣ тартиб дода шуда сарборӣ ба меъёр мутобиқ гардонида мешавад ва чунин амал ба василаи борфарорӣ сурат мегирад. агар мо таъкид кунем ронандаҳо агар риоя накунанд пас натиҷаи дилхоҳ наметиҳад. барои ҳамин ман 2 рӯз пеш дар сафари хизматӣ будам то худи сарҳад
تا نهایت جرگاتور سفر خدمتی داشتیم. یک چیز برای ما بسیار خرسندی آور بود که تا دهه آخرون رفتیم راهها منفرش بودند، یعنی راهها به طلبات صنعت های نیروی حقوقی بین المللی جوابگو کرده شدند. پس من دعوت میکنم، تاکید میکنم، خواهش میکنم احترامانه از راننده های واسطه های نقلیات که بیاید از معیارهای مقرر نموده قانونگذاری قرارهایی که میشون استفاده کرده برای 2 روز دراز نگاه داشتن سطح و صفت همین راهها، یعنی از ویرانشهی برمحل نگاه داشتن همین راهها سعی و کوشش کنیم. بنا به اطلاع مسئولین ساحه، هنگامی که واسطه‌های نقلیاتی بارکش در چنین تجهیزات‌های معاصر وزنچین کنی مورد برکشی قرار می‌گیرند، با یک بارگی اطلاعات و معلومات‌های هر یک واسطه نقلیات وابسته به وزن و اندازه و سرباری‌های آن به مرکزهای اداره‌کنی از جمله وزارت نقلیات جمهوری تاجیکستان، خدمات دولتی نظارت و تنظیم در ساحه نقلیات و کارخانه واحدی دولتی مرکز سرتیفیکاسیون کنونی و کار و خدمت رسانی ساحه نقلیات به طور اتوماتیک ارسال می‌گردند. با توجه صاحبکاران و شرکت و جمعیت‌های بارکشانی و رانندگان نقلیات‌های بارکش می‌رسانیم که من بعد نیز معیار و طلبات قانون و قرارهای حکومت جمهوری تاجیکستان را رعایت نمایند و در صورت خلاف طلبات عمل کردن آنها از جانب نظارتچیان خدمات دولتی نظارت و تنظیم در ساحه نقلیات بازداشت و نسبتشان اسناد حقوق ویرانکنی مأموری ترتیب داده می شوند و با حکم سود جریمه های وزنین را در پی دارد. اینجا بینندگان عزیز به انجام برنامه تحلیلی شتاب رسیدیم. در هفته روان به شما راه سفید و بی خطر را تمنا نموده از کل اشتراکیان حرکت در راه دعوت به عمل می آوریم که منتظم ضمن حرکت در راهها قاعده های بی خطری را رعایت نمایند تا باعث رخ دادن حادثه های راه نقلیاتی نگردند.